اڳوڻو M P A P P اڳواڻ ۽ بوستار برادري جو چيف سردار رحيم بخش خان بوستار لاڏاڻو ڪري ويو. اڳوڻو M P A chief Sardar Rahim Bakhsh Khan Bozdar بيماري سبب ڪجهه عرصي کان ڪراچي جي هڪ نجي اسپتال ۾ داخل هو، جتي لاڏاڻو ڪري ويو. سردار رحيم بخش خان بوزدار جو مڻ ڪراچي مان ايمبولينس ذريعي سندس اباڻي ڳوٺ ڳڙهي چاڪر آندو ويو. سندس جنازي نماز ڳڙهي چاڪر جي نيو هائوس ۾ ادا ڪئي وئي. جنازي نماز ۾ M N A Sardar Ali Gohar Khan Mehar, anti corruption وزير سردار محمد بخش خان مهر، سردار فياض احمد خان لنڊ، ميونسپل ڪاميٽي تعلقه chairman Mir Shahbaz Ahmed Khan Lund, M P A Ali Nawaz Khan عرف راجا خان مهر، اڳوڻو ضلعي چيئرمين سردار حاجي خان مهر، سردار شيريار خان شر ۽ علائقي واسين سميت ٻين سردارن توڙي هزارين ماڻهن وڏي انگ ۾ شرڪت ڪئي. جنازي نماز بعد کين سڀاڻي قبرستان ۾ آلي اکين سان مٽي ماء حوالي ڪيو ويو. هوڏانهن رحيم بخش خان بوزدار جي لاڏاڻي تي جروار، ڳڙهي چاڪر، پيارو لنڊ ۽ يارو لنڊ ۽ ٻيا شهر سوڳ ۾ بند ٿي ويا آهن.